ادا یک مسیتے، اے ہما 1965 یعنی مسیتے، انگا دیر بیتی، پرچا کہ مردم نماز ساری ونتا، اسکول تو رندا بندوک بوتا۔ اے چھت ادا پرشتا، کنٹ بھی پرشتگاں۔ اچھا، گلیں راج، پیش قبراں، ادا سنگانی جاگہ دار میں کتا۔ پیشا جاگہ دو بوتگ گیشتر، مھلوک ءَ را ترستا ادا۔ ہاں۔ ادا کوئی اتکگاں، ہما ٹائم مھلوک پلتا۔ اچھا۔ وہی ادا میتکی کنا کورے نے، کوئی نشتے کوئی سا۔ ہاں۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری شما ہچبر مگندات ئے، نیلیں آسمان ءِ جمر شمئے سرا ساہگ بات، شما ہر وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گلیں راج، مرچی ما اتکگیں ادا اے باگانی تہا، میران ڈیم ءِ ڈگارانی تہا اتکگیں۔ مئے دیم پہ گوریچان ءَ، ما شما مرچی رون ءَ پٹوک ءِ یک بازارے، کوہنیں بازارے، ما شما اے یکے تر و تاب نہ کتا۔ مرچی روان ءَ پٹوک ءِ ہمے کوہنیں بازار ءَ را چارن ءَ۔ کسے نوکین ءَ مئے چینل ءِ سرا اتکا، اے چینل ءِ واسطہ نوکیں، گڑا آئی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی و کمکے۔ ما شمارا کمو اے دیما پیش داریں، اے سیڈا کشکارا پیش داریں اور دیم پہ ما شما پٹوک ءَ بن ءَ روان ءَ۔ اور ما اوں سرپد زانگان کہ شما سک بور بوگان کہ یعنی 3 ماہ، 4 ماہ ما شمارا یکوئی دشت ءَ ہما میتگاں بازار شمارا پیش دارگان۔ بازیں مردمے یعنی کم پیداک کہ مئے ولوگانی سرا کم چارگا انت، بلکہ ما ہمے سرپد بیں کہ ہا بور انت کہ مئے یکوئی دشت ءَ پیش داران۔ دشت ءَ پیش دارگ ہمے واسطہ شریں کہ دشت بلائیں دشتے، مئے تربت ءِ توکا دشت مستریں، یعنی تحصیل ایش توکا بازار مچیں، ایش توکا گاؤں مچیں۔ ما چدو ساری وت بھی نئیستگاں اے بازار، اے دمگ دشت ءَ۔ ہمے بدولتا ما دشت بھی، پوریں دشت ءَ را بزانیں، دشت ءَ را بگندیں، دشت ءِ مردماں بھی زانیں، دشت ءِ یعنی کشک و میتگاں ما زانیں۔ ما لوٹیں کہ شما ہم دشت ءِ میتگ و کشک و مردماناں اور آئی زند چون گوازینتا، ساری زند چون بوتگ، انوی زند چون انت، درساں شما سرپدی حاصل بکنے۔ بلکہ وھدے کہ دشت ءِ سئے چار چہیں، بلکہ دشت ءِ سئیں چاریں بازار کہ کٹاں، ما شما پدا روان دیم پہ کلانچ دیان ءَ، کلانچ شمارا پیش داریں۔ او دام بلائیں بازارے، بلائیں میتگے، کلانچ دشت ءِ وڑیں ہمے بلائیں میتگے، بلہا شمارا کلانچ بھی پیش داراں۔ بلے انو سے چار بازار پشکپتا اے دشت ءَ، چونیں دشت ءَ گونڈکیں بازار باز ہستاں، بلے مرچی ما ہمے سئیں چاریں بازاراں گراں کور کنیں۔ پدا وھدے کہ سئیں چار بازار کہ کٹاں ایشانی ولوگ، پدا انشاءاللہ ما شمارا کلانچ ءِ ندارگ ءَ را پیش داریں۔ شما چاراں بے، ما شمارا کمو اے جاگہ۔ اے کنال ءِ کرا یک راہ درگانے، دیم پہ گوریچان روگانے۔ ما شما پہ ہمے راہ گرانے، پہ پٹوک ءِ یک کوہنیں بازارے۔ ما شما رونے ہمے کوہنیں بازارے مرچی تر و تابا کننے۔ ما سمجھگانا شما بازیں مردمے چاروکاں دلپوشاں یا کہ بوراں یکوئیں دشت ءَ را چارگاناں۔ باید شما بور مبے، اے بازاراں دشت ءِ مئے، دشت ءِ میتگاں۔ بازیں مردمے ءَ ساری نئیستگاں، بازیں مردمے وھدے کہ ولوگاں چاری گندیت سرپدی حاصل بی۔ نی دشت ءِ مردماں ساری وتی زند ءَ را چون گوازینتا، انو چو گوازینگاناں۔ ہمے درگت ءَ ما پوریں دشت ءَ را شمارا پیش داشتہ۔ دشت ءِ ولوگ باز ولوگ بوتگاں، دشت ءِ تقریباً 2-3 ماہ ما یکوئیں دشت ءَ پیش دارگاناں، پرچا کہ دشت یک بلائیں دشتے، گونڈیں دشتے نہ ایں۔ دشت ءِ مردم یعنی زندگی، وشیں زندگی گوازیناں، شریں مردماں عزت کناں، خاطر تواضع کناں، مہمان نوازاں۔ انسان دوستاں، مردم لوٹاں، اچ ٹیم ءَ مئے کرا مردم بیاہاں، بننداں، نند و نیاد بکناں۔ مئے کہ شما کسے بوریں یا کہ بیزاریں اے ولوگاں چہ، شما بیزار مہ بے۔ اے میتگ مئے شمئے وتی میتگاں، اے بازار، اے مردم مئے شمئے وتی مردماں۔ بازیں دیستگاں اے بازار کہ ما پیش داشتگاں، بازیں انچیں مردم ہستاں، منا بازار ءَ گنداں، مارا مسیت ءَ گنداں کہ شما شریں کارے کنگانے، پوریں دشت ءَ را شما پیش دارگانے۔ چدو ساری ما دشت نہ دیستا، دشت ءِ مردم ما نہ زانتگاں، بلے شمئے ولوگ ءَ ما چارگاناں، ما پوریں دشت ءَ را سرپدیں، دشت ءَ را زانگانیں۔ دشت ءِ مردم ساری ءَ چون بوتگاں، دشت توکا آسراتی ساری چون بوتا، انو چون است۔ باقی دیما کہ ما یعنی اود رویں کلانچا، کلانچ شمارا پیش داری، کلانچ ندارگاں، کلانچ بازارا، کلانچ مردمانی گوما شمارا ملاقات کنائینی۔ گلیں راج، منی بیک گراؤنڈ شما گندگانے کہ اے یک کوہنیں لوگے۔ اے کوہنیں لوگ اے ہما زمین سرا ایں کہ ادا پٹوک ءِ بازار ادا بوتا، اے ڈگارانی سرا بوتا، بلے مرچی و باندا اے بازار روڈ ءِ ہما دستا شتگاں بل نگور ءِ تہا۔ اے پٹوکیں لک و دو لوگاں کہ کوہنیں یعنی ثبوت ءِ واسطہ ہستاں کہ اے لوگ یعنی ساریا بازار کہ پٹوک ءِ بوتا، اے ڈگارانی تہا بوتا، اے پوریں بازار بوتا، بلے لست لوگ یک و دو سے ہستاں کہ ما شما اشاناں تا شمارا پیش داریں، شمارا اشاناں پیش داریں کہ اے لوگ ہنگا ہستاں۔ یک و دو۔ ادا یک مسیتے ہستیں، یک قبرستانے ہستیں۔ اے پٹوک ءِ کوہنیں بازار ءِ قبرستان و مسیتاں۔ ادا لستیں لوگاں شمارا پیش دارگانو۔ اے پوریں جنگلے، آ ٹیما ادا جنگل نہ بوتا۔ آ ٹیما یعنی ادا ڈگار بوتگاں، ہشکیں ڈگار بوتگاں۔ بلے مردم انو لڈتگاں، شتگاں، ڈلا نشتگاں۔ ادا 1965 ءَ یک اسکولے بوتا۔ ادا اولی اسکول بوتا، وھدے کہ یعنی پاکستان ءِ گوں انڈیا ءِ جنگ بوتا تو اسکول ادا بستا، اولی اسکول بوتا اے پٹوک ءِ توکا۔ ادا یک مسیتے، اے ہما 1965 ءِ یعنی مسیتے، انگا دیر بیتی، پرچا کہ مردم نماز ساریا ونتا، اسکول تو رندا بندوک بوتا۔ شمارا اے مسیت من پیش دارگانو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے مسیت انو شہید ایں، چہ توکا نماز مردم نوانگانا۔ اے بانگے جاگہ ایں، ساری مردم بانگ ہمشی سرا داتا۔ انو اے مسجد بالکل ڈیمیج ایں، پرشتا۔ چات مت برگا پرشتگاں۔ اے مسیت ءِ توک ءِ کمرہ ایں، شمارا پیش دارگانو۔ اے کمرہ ایں پرشتا۔ اے چات ادا پرشتا، کنٹ بھی پرشتگاں۔ اے کوہنیں مسیتے گلیں راج، شمارا ما اشیا چمے دیما گوازینگاں شمئے۔ نو اے مسیت تو شہید ایں، اے پورا ایں، اشی اسٹرکچر ایں مسیت ءِ۔ اے پورا ایں، اے برانڈہ انت اے مسیت ءِ۔ ادا حاجی صاحب نفلے وانگانے۔ اے شے سیانے اے مسیت ءِ۔ باقی جلگا ایشی قبرستان کوہنے۔ اے قبرستان کوہنیں قبرستان اے میتگ ءِ پٹوک ءِ۔ اے پوریں انو جنگلے، مرشی پیش دارگانو۔ پٹوک ءِ کوہنیں بازار۔ اچھا، گلیں راج، مسیت تہا من برانڈے تہا اوشتاتگوں۔ اے مسیت شمارا من پیش داشت۔ اے کوہنیں مسیتے پٹوک ءِ توک ءِ، یعنی پٹوک نگور ءِ اے کوہنیں بازار ءِ کوہنیں مسیتے۔ ملا ءِ بانگو، شمئے بانگو کہ آ جاگہ ملا ءَ بانگ داتا آ ٹیبا، اے بانگ ءِ جاگہ ایں۔ مردم ادا یعنی بانگ داتا اے جاگہ۔ صحیح، صحیح۔ ہاں، زبردست۔ ہاں، صحیح، صحیح۔ اش بکن، پرچہ کہ آ ٹیم اسپیکر نہ بوتا، روڈ نہ بوتگاں، ہمے واسطہ مردماں بانگے جاگہ برز کتا کہ سجائیں کہ شکر بازار مردم واسطہ ہی بانگارا اشک بکنیں۔ صحیح۔ مئے نام محمد اسلم، پت ملا امام بخش، ملا امام بخش حاجی ملا عیسیٰ، او شیخ حسین، ملا شیران، زبردست۔ او ملا شیران گیبی، گیبی محمد۔ ہمچو کتگ بزانی۔ زبردست، زبردست۔ اے پہ درو ہمدا نندو بوتگاں بازار ءَ؟ اے کوکا بوتگ، مئے پزی کوکا کسان بوتگ۔ کوکا بوتگ۔ پیشا جاگہ دو بوتگ گیشتر۔ مہلوک ءَ را ترستا ادا۔ ہاں۔ ادا کوئی اتکگاں، ہما ٹائم مہلوک پلتا۔ ہاں۔ اچھا۔ وہی ادا میتکی کنا کورے نے، پوج نشتیں کو سرا۔ ہاں۔ ادا ایشی پیش گواز کتگاں، نوں پیش جن نیدا۔ جی ہاں۔ مہلوک ءَ نیتکا نبرتگاں۔ نبرتگاں۔ اچو مازن بوتگاں۔ تو ترسا چے؟ آؤ، ادا مہلوک ءَ ملک اشتگاں، ترسا پشتگاں، ما کنجے ڈیوراں تا نشتگاں۔ اچھا، اچھا۔ یا کہ کنٹدار ءِ کلاتی بوتگ، کہدا نشتہ، یا کوکا۔ کوکا۔ مئے کوکا بوتگ، کنٹدار جنگ بوتگ سالے۔ ہاں، اے ہمے گوڑی موڑی پارٹی گون بوتگ، ہمے اتحاد میاد، ہاں، بات جی۔ ہاں، جی، ہاں۔ گڑا یکے سوری بوتا، اشی اتکگا، مردے ناچ کتا، شالکی گورے بوتا۔ گوشی بچار شالکی ناچ، مچی شالکا مچارتے، باندا بور سوارکا بچارے۔ ہاں۔ دومی روچا پدا اتکگا، اشاں باقاعدہ چہ سر قبضہ کتا، و سجے مردمانی سہر، مہر، چیز برتگاں۔ برتگاں۔ نا برت نہ کتگاں، تل کتگاں، واد جتگاں مردم واد۔ ہمیں کنٹدار سر نام ہے؟ کنٹدار ہے، آؤ۔ ہاں۔ باقاعدہ شعر ہے سر منا یاد نہیں۔ ہاں۔ شعر بستا، اشاں گوشتا ما نواب کے بوتا سردار مہراب خان۔ ہاں۔ تو شما اپسی چیزی راہ دیے، ما پس مدد تکائیں۔ یہ ہوں تیرا نہ گپتا شوتا، اپسی بوتا، یاری بوتا دورا۔ ہاں۔ گڑے شوتا، انگا نیت کا دگا داتا۔ پنا شعر ایشاں بستا۔ بلکہ چیز زانت کر مردم زانت شعر بھی ہستے۔ ہاں۔ نوں پدا شی مردم اگا تپی بوتا، گڑا یہ ترتگا ہمیں آکوٹن سرا پرشتگیں گلاس چیزی چتا آپ داتا، ہچ نہ بچتا چا سجا۔ ہاں، ہچ نہ بوتا۔ لٹتا شتا۔ ہاں۔ نو ہمیں ڈول مہلوک گیشتر کوکا شتگا۔ ہاں۔ اودا بہتر بوتا۔ یہ پہ شعر ہی مشن بستا کہ ہاں۔ کوکے کودارا۔ ہاں۔ مئے پیش ما کسان بوتگ، مئے پیدی دو برات حاجی ملا عیسیٰ ایک بوتا، مئے پیدی پت پت۔ ہاں۔ حاجی یوسف، یہ پارٹی نواب آدم اشتا۔ حاجی یوسف۔ مئے پیدی ناخوز بوتگ۔ حاجی یوسف ہم پیدل اچ بوتا۔ مئے پیرکا 1957 اچ بوتا۔ پاسپورٹ ہستے، کپی اردو ہے، کپی انگلش ہے۔ چون ازکار نہ بوتا۔ نہ بوتا جی۔ ہاں۔ پدا وہ پیشہ فارسی بوتا نا۔ ہاں۔ لکھتے کہ رفتن کعبۃ اللہ، ڈیٹ لکھتا، پدا لکھتا عیسیٰ بقلم خود، پیشہ مردم چو لکھتا نا فارسی ہے۔ ہاں، صحیح۔ ہم ان 57 اجا شتا، آئی کوکا بوتا، مئے پیشی ما چو کسان بوتا، مارا ہوش کا مات کا پٹو کا۔ ما کوکا بوتا مشی۔ کوکا بوتا، کلات گیا۔ ہاں، ما بوتا بوتا۔ کوکا چے سیبتر بوتا مردم؟ آکو بوتا، کلات بوتا، کہدا بوتا۔ ہاں۔ تو سمجھ کہ یک مرکزی بوتا نا۔ مرکزی بوتا۔ گڑا کمپیئر بکنے، کنٹدار بھی بوتا تو کنٹدار ہم بوتا، کنٹدار جنگ بوتا، آ جنگ نہ بوتا۔ ہاں، ہمیں واسطہ۔ آؤ، آ جو ٹیٹ بوتا۔ صحیح، صحیح۔ آ جی گاٹ مار ٹیٹ۔ زبردست۔ ساری میں لوگ جھلگے بازار بوتگا، ملکانی تا زند میں کماشاں زند ہمودا گوازینتا۔ زیادہ کار و بار مردمانی ملکانی سرا بوتا، پاس و گوک و اشتر داشتا۔ پدا رندا 2002 ءَ ما شفٹ بوتگیں ادا، ڈلا برزا اتکگیں، کر و کر ءَ مردم چیزی مئے ٹیم ءَ اتکگیں، چیزی ساری ءَ، 1982 ءَ، چیزی 83 ءَ، ہما زمانگ ءَ اتکگیں، برزا آباد بوتگیں۔ باقی پٹوک گوشیں بازار ءَ پٹوک کور ءِ نام ءَ چہ مشہور ایں۔ کورے ہستیں، روتیں، اود جالبار ءَ پدا تری چوشی ءَ، گونڈیں کوراں درستاں سدان وغیرہ اشاں بران کتگ کہ مزبند ءَ تچکئی ءَ رو۔ من سجان اشتوں، حدے تک شتگیں کور ءِ تہا۔ یو چمگے ہستیں شتے سیاہ گسی۔ ہاں۔ اے گرے ہستیں سیاہ گر، سیاہ گرے کناں گڑا ایشی دیما چمگی پٹی۔ اور بھی تچی چو چمگے وڑا، اگا اور نہ بھی پٹی۔ پٹی۔ ہمیشی وجہ کورا پٹو گوشاں، پٹو گوشاں۔ اور ایشی نزدیکا روے پترے، بلائیں آپ ایشی شو تیگا۔ واللہ عالم بارے وتی دورے کہ زہم آپ داتگ ادا۔ تیگ آپ۔ تیگ آپ گوشاں مشہور ہیں، مردم شتگاں۔ تیگ و فارسی و اردو اش زہم گوشاں۔ ہاں۔ بلائیں کنڈاں و آپ انگت برو آپ پر رہے۔ مچاں نیلا۔ جی ہاں۔ اچھا سر، یہ سر وھدے کہ ہما ڈگاریں تہا لوگ بوتگاں، تقریباً باز بوتگاں یا کہ کم بوتگاں؟ آ ٹائم ءَ آبادی کم بوتا۔ ہاں، اچھا، اچھا۔ تقریباً 10، 20 لوگ بوتگاں۔ ہاں۔ نوں 50، 60 لوگ بلکہ رستگاں، ساراں گوستگاں۔ انوگیں ٹائم ءَ 2025 ءَ تئی پٹوک ءَ تقریباً چنچو بازار باں؟ پٹوک ءَ تقریباً نوں شش بازار باں، شش ٹکر ءَ۔ شش بازار باں۔ اے روڈ ءَ چہ ہما دست ءَ یا بازاری سید ءَ گندگی بازار ہستیں سید ءَ چہ؟ آو، آدم حاج کریم شیدین بازار ہے۔ اچھا، اچھا۔ عبدالمین مچن اشتا، حاج کریم لڑتا شہر اشتا۔ جی ہاں۔ ماسٹر مولوی بوتا بنتا، وفات بوت۔ جی ہاں۔ آ ناکل غلام بازار بوتا بنتا۔ ایشی بعد پتہ انگرو ہے، گڑے کورے روڈ ہے دستا۔ جنوب زربارا۔ جی ہاں۔ ایشی دیما روے منیر زی پارٹی ہے، آسن ہے، عمر ہے۔ پدا دیما بوتا روے۔ واجہ گاجیانی پارٹی لوگا، ملا مرابش کے لوگا، پدا الدی گڑ سکتا۔ اچھا۔ پشت ماسٹر جان محمد ساری پتے نام شروع بھائی۔ نہیں، پٹو کجا شروع بی، کجا سے بند بی؟ واجہ بھائی لوگ شروع بی۔ ہاں۔ تک مولو مراد کے گلی۔ ہاں، بھائی۔ ہاں۔ یہ بھی پٹو کے دیا ہمیشہ بات۔ آؤ، پیشا زمانگا ادارہ ڈاکٹر سیدین باغ نا تو گنڈے کورا۔ ہاں۔ ایشاں اشتی سوری شنے آپ سوری منڈو کے کورا چو پٹو کرما اللہ نا، ہاں۔ کورا میرا۔ ہاں۔ ما پیش اشتی سوری بازار۔ سوری بازار۔ میگار گوشتی کہ ملاہانی بازار، بازار شیخانی بازار۔ ہاں۔ او مستری بازار پیشا آئی گوشتی پٹو۔ کالا کور، کور زبانہ بوتا ہوں۔ ہاں۔ ہما من نام کے پہنے مسیتی ہستے۔ ہاں۔ آئی گوشتی کہ پٹو پیشا زمانگا۔ ما وت ونتا اودا تک دو سے جماعتا۔ وت۔ 1977 ءَ پد ما تربت ءَ شتیں، نوں پدا ہمودا وانگ بندات کتگ۔ جی۔ تئی بازار ءَ گونڈوانی وانگ ءِ رجحان چون ایں؟ وانگ رجحان شر ایں، الحمدللہ۔ نوں وتی گونڈو ءَ ایم فل کتا، باٹنی ءَ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یکے ءَ بی اے کتا، پدا ونتگ ءَ عالمی ہمیشی ءَ چاوا۔ زبردست، زبردست۔ دگہ یکے ایف ایس سی کتا، ہمیشی میڈیکل سیٹ ءِ تیاری ءَ ایں۔ نوں ادا نہ ایں۔ اور دگہ یکے چو بی اے کتا، میڈیکل ٹیکنیشن بھی کتا، وانگ ءَ ایں۔ اوورآل پوریں پٹو کہ وھدے کہ ششیں بازارانی گپا بجنیں، ایشانی تعلیم ءِ حوالہ چون ایں؟ یعنی تقریباً 100 ءِ توکا 90 مردم وانگا یا 80 مردم وانگا، یا کہ تو گوشگا چوشیں بازار ہستیں کہ اود یعنی 100 ءِ توکا 40 آں یا 30 گونڈو ہستاں وانگا، پرچا کہ ادا تعلیمی ادارہ کہ ہستاں یا کہ اسکول ہستاں، ہمے وجہ ءَ چہ نیستیں، ہمے وجہ ءَ چہ مئے جی ہو۔ جی ہو۔ باز اچیں جاگہ کہ اودا تعلیم ءِ ریشو سک کم ایں، پرچہ اے وجہ واجہ مستر ہمیش کہ اسکول نہیں۔ 1965 ءِ پرائمری اسکول ءَ چو مئے ناکو ءَ گوشتا کہ ڈیٹ رند کاغذ رجسٹر گاراں، جی ہو۔ بلے آئی ءِ گوشگ ایں کہ ہمے جنگ بوتا۔ ہاں۔ جنگ مزن 1965 ءَ بوتا۔ اے کوان جنگ سر بوتگا؟ جنگ ہمے انڈیا پاکستان، ہاں، ہما اچھا۔ 65 ءِ جنگ ءَ، ہاں۔ ہما ٹائم ءَ گوشی مردم ریڈیو گپتے کہ دبئی عبدالبشیر احمد مو سیٹھ ءَ وطنی ہم دبئی ءَ چوک ءَ ما گورا۔ جی ہاں۔ آئی ءَ ریڈیو گپتا گوشی جنگ ایں پاکستان ءَ۔ ہاں۔ ہما جنگ ءِ زمانگ ءَ اسکول پچ بوتا۔ او ما یاد بی جی آر ورکی شکر گوشتے چی 1970 ءَ میں اسکول میں پرائمری پاس ہوتا۔ جی۔ 1970 ءَ؟ ہاں۔ ہاں۔ نوں یعنی ای انگا ایشی ءَ را پروموشن نہ دات، دیما نہ برتا، ترقی نہ دات، اپ گریڈ نہ کت اسکول ءَ را۔ جی، جی۔ بچی چو برا گوشتگا۔ ادا چونا پٹو کہ توکا یک سائد کر رہا ہے، شے بازار ناما زامران اسکول بوتا، ہمدا آرتا زمانگا چی۔ ہاں، ہاں، اچھا۔ اور پدا یک ادا گرلزی ہستن میں کر رہا۔ پرائمری؟ پرائمری، دے، ہاں۔ آ پرائمری شفٹ پدا دیمے بازار۔ ہاں۔ سے اسکول آ۔ سے اسکول آ۔ خیر، مردم محنت آ، انو اس میں ایک قوم بوتا ساجا پشتا بوتا، انو کوئٹہ میں گون پشتا وانگا ایف ایس سی دا ایڈمیشن۔ اے جی آر اے بازار ہے، اے اسکول مڈل ہے نہیں؟ اے مڈل ہے، ہمارے اسرا والے وہ کے ہاں، ٹیم ہے۔ جی، جی، جی۔ پدا گفور کنا ہے، مزبند بھی مڈل ہے۔ ہاں، مزبند ہے۔ ہاں، مزبند گفور کنا ہے۔ ہاں، واجہ جامع مسجد۔ جامع مسجد بلے بلڈنگ نہیں۔ ہاں۔ اسکول انو بلے ہم ہتشن گوشتن نوشتہ بلے ہائی اسکول گوما پنچ مردم، پنچ مردم ہائی اسکول چون چلائے؟ ہاں۔ اچھا، پنچ ٹیچر ہاں۔ پنچ ہائی اسکول ہے۔ ہاں۔ ٹھیک ہے، یا ایس ایس ٹی ہے۔ پنچ ٹیچر ہو۔ پنچ ٹیچر ہائی اسکول ہے، یہ تو مڈل اسکول دو دو ٹیچر آ چون چلائے نتے؟ ہاں۔ بلڈنگ نے، ٹیچر نے، اور نوکی اسکول بجٹ چل رہے نہیں۔ فیض جان ہے کہ منی بلے نے نوکی لالے دور ہوتے گا۔ جی۔ بجٹ سک کم نہیں۔ پدا پیڈنگ اسکول داتگ، ہر پیڈنگ اسکول ہما ٹائم کلسٹر بنتا، ہما پہنے اسکول جو بھی ہے۔ جی ہاں۔ شمارا داتگ، پدا ایک شمارا وجہ میں وہ سامان کم، ہر سامان کم برو ٹرم والا بگر۔ ما دل مانا نہ، ٹرم والا اسی وجہ، لیکن بجٹ جند کم ہے، ما ہم ہوتا کدی۔ مسئلہ مسائل است۔ ہاں، یہ ظلم ہے کہ یعنی یا اسکول یا یہ استاد وانینوک پنچ بہ باں۔ وہ ہیڈ ماسٹر پنچ ہے۔ ہیڈ ماسٹر گوں ہیں۔ شہرانی توکا وت بہ روئے، مڈل اسکولانی تعداد تقریباً 20 ایں، 22 ایں، 23 ایں۔ جی ہاں۔ انگا جیڑہ ہستیں وانینگے۔ جی ہاں۔ نوں تو اے دمگا کہ کائے اسکول آئی بی بی یا کہ مڈل بی بی استاد پنچ آں، تو پنچ استاد و تنا پرائمری کے اسکول وانگ کت نہ کناں۔ آ تو مڈل و ہائی اسکول وتی جاگہ۔ جی۔ اے بازیں جیڑہ ہم۔ گپے ہستے کہ جی ہاں۔ ہنی کہ شمے اسکول ہم مثلا اے اسکول تو دگہ نی ما بار بار ہمے گپ جتا کہ مارا گوشی کہ شما مئے ریکارڈ خراب کت، شما ہمے زیادہ اسکولانی گپ پیدا کت، شما گوشگا کہ مئے اسکولانی تقریباً ٹیچر نے چونے، ما گو بھئی مارے مردم جست کرے ما عوام چیز تو مئے کار ہمیش کہ ما عوام جست کرے بھئی یک ہائی اسکول کے پنچ ٹیچر ہیں چونے، جی ہاں۔ گڑا پرائمری I R C بھی۔ پرائمری یک کہ اچھی بند ہے۔ بند ہے۔ جی ہاں۔ بندگاہ بند بوتا، انو بلکہ پچ ما ہم گپاں تے جاؤ۔ بندگاہ بند بوتا، منا بوتا۔ دیکھ چونی اسکول باز، باز اسکول بند بوتا۔ ٹیچر نے، اسکول بند بوتا۔ اچھا گلیں راج، ما اتکگیں پٹوک ءِ بازار ءَ، ادا گرلز اسکول پرائمری اے بازار ءِ۔ ما شمارا اے بازار ءِ اسکول ءَ پیش دارگانوں۔ ادا تو یک و دو، یک کمرہ چہ دگہ گیشتریں کمرہ نیست کہ ما شمارا شان پیش بداریں۔ اے اسکول ءِ توکا آسراتی بھی نیست۔ ادا گونڈوانی لیب جاہیں۔ اے اسکول ایں کہ ما شمارا پیش دارگانوں۔ اے اسکول اش۔ اے وجہ۔ خیر چھٹی ہے۔